الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة إن الله كان لطيفا خبيرا. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته
وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. پروردگار اپنی اس عبادت کو، اس ذکر کو، اس مختصر محفل میلاد کو پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں ہدیہ تحفہ پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. میرے اللہ اس کا ثواب پیغمبر پاک کی بارگاہ میں پیش کرتے ہیں، شہادہ معصومین کی بارگاہ میں پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. بالخصوص آج کا دن 3 شعبان حضرت امام حسین علیہ السلام کی بارگاہ میں اس کا ثواب پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. آج کی شب سرکار حضرت غازی عباس علمدار کی بارگاہ میں اس کا ثواب پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. میرے اللہ تیرے نبی کی آل کو اس کا ثواب پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. 72 شہدائے کربلا کو اس کا ثواب پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. میرے اللہ اس کا ثواب پیارے صحابہ کرام کی بارگاہ میں پیش کرتے ہیں. قبول و منظور فرمائے. اللہ کے تمام ولیوں کی بارگاہ میں پیش کرتے ہیں. حضور داتا علی حجویری سرکار غوث پاک سرکار، حضرت خواجہ سید معین الدین چشتی اجمیری کی بارگاہ میں، حضرت سید لال شہباز قلندر کی بارگاہ میں اس کا ثواب پیش کرتے ہیں. قبول منظور فرمائے. اللہ ہماری دعاؤں کو قبول فرما لے. جتنے بھی آئے ہیں سب پہ اپنا کرم فرما دے. پریشان حالوں کی خیر فرما دے. اللہم صلی علی سیدنا مولانا محمد جانے رحمت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا کو سلام شمع بز میں ہدایت بیلا کو سلام سیدہ فاطمہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ طیبہ طاہرہ طیبہ طاہرہ حافظہ مریہ علیمہ فاضلہ عابدہ زاہدہ جانے احمد کی راحت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام السلام حسن و حسین کے نانا جان، السلام فاطمہ کے بابا جان. یا الہی صدقہ آل رسول زہرا تو